بسم الله الرحمن الرحيم ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي صدق الله العظيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم جڑے آ باوی بہر کھلوتے نا اگے اگے آ جاون بعد چ انہاں دا اعتراض ہوندا جی تسی پروگرام لیٹ کیتا تے یہ ہو گیا وہ ہو گیا اندر آسو تے کو پروگرام دے نام پراپر کوئی اگے لے کے چل سیں پروگرام نو اگے آ جاؤ علی محمد فریدی صاحب بھی تشریف لے کے آ چکے ہیں فخر آباد تابعی صاحب بھی تے قاری صاحب بھی تشریف لے کے آ چکے ہیں تقریباً 9 بجے میرا پروگرام ہے بھی 9 بجے تلاوت کرا دے بھی ہے لیکن جڑے حالات تواڈے میں لگدا 9 بجے تلاوت ہاں جی ہاں جی کہ بہت ہی مختصر میری کہانی ہے بہت ہی مختصر ہی میری کہانی ہے جو بھی ہے ان کی مہربانی ہے جو بھی ہے ان کی مہربانی ہے جتنی سانسوں نے بھی ان کا نام لیا جتنی سانسوں نے بھی ان کا نام لیا بس وہی میری زندگانی ہے بس وہی میری زندگانی ہے ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن ہر نظر کانپ اٹھے گی محشر کے دن خوف سے ہر کلیجہ دہل جائے گا خوف سے ہر کلیجہ دہل جائے گا پھر اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے پھر اوڑ کر کالی کملی وہ آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا سارے محشر کا نقشہ بدل جائے گا اور پیر نصیر الدین نصیر شاہ صاحب فرماتے ہیں کہ اب تنگی داماں پہ نہ جا اور بھی کچھ مانگ ہیں آج وہ مائل بعطا اور بھی کچھ مانگ اب تنگی داماں پہ نہ جا اور بھی کچھ مانگ ہیں آج وہ مائل بعطا اور بھی کچھ مانگ اور یہ سرکار کا در ہے در شاہاں تو نہیں ہے یہ سرکار کا در ہے در شاہاں تو نہیں ہے جو مانگ لیا اور بھی کچھ مانگ یہ جو مانگ لیا اور بھی کچھ مانگ اور جن لوگوں کو یہ شک ہے کہ کرم ان کا ہے محدود جن لوگوں کو یہ شک ہے کہ کرم ان کا ہے محدود ان لوگوں کی باتوں پہ نہ جا اور بھی کچھ مانگ ان لوگوں کی باتوں پہ نہ جا اور بھی کچھ مانگ اور دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے دے سکتے ہیں کیا کچھ کہ وہ کچھ دے نہیں سکتے یہ بحث نہ کر ہوش میں آ اور بھی کچھ مانگ یہ بحث نہ کر ہوش میں آ اور بھی کچھ مانگ کہ مشکلوں میں بھی مسکراتا ہوں مشکلوں میں بھی مشکلوں میں بھی مسکراتا ہوں دل کو احساس عید رہتا ہے یاد طیبہ کی شوق طیبہ کا بن کے روشن امید رہتا ہے یاد طیبہ کی شوق طیبہ کا بن کے روشن امید رہتا ہے اور حب حیدر سے جو ہے خالی حب حیدر سے جو ہے خالی کہ تعظیم علی شرط ہے ہر علم سے پہلے اے لوگوں کتابوں سے ولایت نہیں ملتی سجدوں میں رہے چاہے مر جائے حرم میں سجدوں میں رہے چاہے مر جائے حرم میں سادات کے غدار کو کبھی جنت نہیں ملتی سادات کے غدار کو کبھی جنت نہیں ملتی کہ حب حیدر سے جو ہے خالی اس کا ایمان ہے بس خیالی حب حیدر سے جو ہے خالی اس کا ایمان ہے بس خیالی اور جو نہ مانے علی کو دل سے جو نہ مانے علی کو دل سے کیونکہ علی دے قدم قبولیت ہے علی عبادت دی جان بندا ہے علی زمانے دی زیب و زینت علی شرافت دی شان بندا ہے علی دا ویری خدا دا دشمن اور خدا دا دشمن شیطان بندا ہے علی جے سمٹے
ਤਾਂ ਬੇ ਦਾ ਨੁਕਤਾ ਅਲੀ ਜੇ ਖਿਲਰੇ ਕੁਰਾਨ ਬਣਦਾ ਹੈ। ਅਲੀ ਜੇ ਸਿਮਟੇ ਤਾਂ ਬੇ ਦਾ ਨੁਕਤਾ ਅਲੀ ਜੇ ਖਿਲਰੇ ਕੁਰਾਨ ਬਣਦਾ ਹੈ ਕਿ ਮੁਨਕਿਰ ਮੁਨਕਿਰ ਅਲੀ ਕਾ ਦੁਸ਼ਮਨ ਹੁੱਬੇ ਅਲੀ ਕਾ ਦੁਸ਼ਮਨ ਹੁੱਬੇ ਅਲੀ ਕਾ ਮੁਨਕਰ ਦੁਸ਼ਮਨ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਕਾ ਔਰ ਯੇ ਵੀ ਹੈ ਇੱਕ ਤਰੀਕਾ ਇਨਸਾਨ ਕੀ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਾ ਯੇ ਵੀ ਹੈ ਇੱਕ ਤਰੀਕਾ ਇਨਸਾਨ ਕੀ ਖੁਦਕੁਸ਼ੀ ਕਾ ਕਿ ਮੈਂ ਦੁਸ਼ਮਨ ਅਲੀ ਸੇ ਕਿਉਂ ਰਾਹੋ ਰਬਤ ਰੱਖੂੰ ਮੈਂ ਦੁਸ਼ਮਨ ਅਲੀ ਸੇ ਕਿਉਂ ਰਾਹੋ ਰਬਤ ਰੱਖੂੰ ਵੋ ਕਿਸ ਬਿਰਾਦਰੀ ਕਾ ਮੈਂ ਕਿਸ ਬਿਰਾਦਰੀ ਕਾ ਕਿ ਵੋ ਕਿਸ ਬਿਰਾਦਰੀ ਕਾ ਮੈਂ ਕਿਸ ਬਿਰਾਦਰੀ ਕਾ ਕਿ ਹੁੱਬੇ ਹੈਦਰ ਸੇ ਜੋ ਹੈ ਖਾਲੀ ਉਸਕਾ ਈਮਾਨ ਹੈ ਬਸ ਖਿਆਲੀ ਜੋ ਨਾ ਮਾਨੇ ਅਲੀ ਕੋ ਦਿਲ ਸੇ ਵੋ ਕਾਬੇ ਜਾ ਕੇ ਵੀ ਪਲੀਦ ਰਹਿਤਾ ਹੈ ਜੋ ਨਾ ਮਾਨੇ ਅਲੀ ਕੋ ਦਿਲ ਸੇ ਵੋ ਕਾਬੇ ਜਾ ਕੇ ਵੀ ਪਲੀਦ ਰਹਿਤਾ ਹੈ ਔਰ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਕਿ ਮੇਰੀ ਆਂਖੇ ਲਾਹੌਰ ਜੈਸੀ ਹੈ ਮੇਰੀ ਆਂਖੇ ਲਾਹੌਰ ਜੈਸੀ ਹੈ ਇਨਕੋ ਨਿਸਬਤ ਹੈ ਮੇਰੇ ਦਾਤਾ ਸੇ ਇਨਕੋ ਨਿਸਬਤ ਹੈ ਮੇਰੇ ਦਾਤਾ ਸੇ ਮੇਰਾ ਦਿਲ ਪਾਕ ਹੈ ਪਤਨ ਵੀ ਹੈ ਮੇਰੇ ਦਿਲ ਮੇ ਫਰੀਦ ਰਹਿਤਾ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਪਾਕ ਹੈ ਪਤਨ ਵੀ ਹੈ ਮੇਰੇ ਦਿਲ ਮੇ ਫਰੀਦ ਰਹਿਤਾ ਹੈ ਔਰ ਇਨੀ ਅਲਫਾਜ਼ ਕੇ ਸਾਥ ਅਬ ਮੈਂ ਦਾਵਤ ਦੇ ਰਹਾ ਹੂੰ ਭਾਈ ਅਤਾਉਰ ਰਹਿਮਾਨ ਕਾਦਰੀ ਸਾਹਿਬ ਆਪਣੀ ਖੂਬਸੂਰਤ ਆਦਿ ਪੇਸ਼ ਕਰੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਤਹਕੀਕ ਪਤਾ ਜੀ ਤੁਸੀਂ ਘਰ ਦੀ ਆਖੇ ਨਹੀਂ ਬੁਲਾਉਂਦੇ ਸਾਡਾ ਮਹਿਮਾਨ ਨਕੀਬੇ ਮਹਿਫਲ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਹੁਣ ਤੁਹਾਨੂੰ ਆਪੇ ਬੋਲਵਾਇਆ ਸੀ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਸ਼ਾਇਆ ਨਾਲ ਸ਼ਾਂਤ ਤਰੀਕੇ ਨਾਲ ਕਰੋ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਾਰੇ ਤਹਕੀਕ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਮੈਂ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਕਹਿਤਾ ਹੂੰ ਹਮਾਰੇ ਆਜ ਕੇ ਮਹਿਮਾਨ ਨਕੀਬ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਮੁਹੰਮਦ ਫਰੀਦੀ ਸਾਹਿਬ ਜੋ ਚਨਿਓਰ ਸੇ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ ਹੈ ਹਮ ਉਨਕੋ ਦਿਲ ਕੀ ਅਥਾਹ ਗਹਿਰਾਈਓ ਸੇ ਖੁਸ਼ ਆਮਦੀਦ ਕਹਿਤੇ ਹੈਂ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਤਹਕੀਕ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਆਜ ਕੇ ਹਮਾਰੇ ਮਹਿਮਾਨ ਨਕੀਬ